چا گوادرا دو بلوچ ورنہ بیگواہ کنک بودگ ہدایت الرحمانہ پا سیاسی سیت گرگا بلوچ جنی آدم کم شرف کتگاں شکیلہ نوید دہوار مروچی جونے 27 تاریخیں روچ دوشنبے ای وحدی بلوچستان صحبہ ہفتیں گوں بلوچستان افیئرز بلوچی نیوز بولٹن صحبہ احوالا مانا مقبول ناصر صحب وشبات دھروت پر شما چا گوادرا دو بلوچ ورنہ بیگواہ کنک بتگ حالان ردا قانون نافذ کنوکی ادا رہا گوادر دمگ گٹی ڈورا خلیل جلیل او جی اندے خلیل آوار جتگ او بیگواہ کتگاں دویں ورنہنی عمر ابدا سالنت او کھیچے دمگ دشت جا محمد بازار نندوکا بلوچستان اسمبلی دیوانہ BNP باسک شکیلہ نوید دہوارہ دلگوش داتگیں بنگپت تران کتگ گشتگ کہ بلوچستان ربیدگا جنی آدم مزن بستاری بلے بلوچستان ربیدگ ڈلگ چار کنانا گوادرا برجم بتگیں جلسہ و جلوساں مولانا ہدایت الرحمان بلوچا صوبہ جنین چوک کم شرف کتگاں یک سنگینی ردی کے پہل بت نکاں آیا بلوچستان شاہ دربر جاہے اسکینڈل نوانا جنک کو بچک کے نو دربر سبک کتگاں سردار اختر جان مینگلے شرف مندیں جنک کے نام گپتگ و آئیے لوگ کم شرف کتا و سیاسی سیت گرگے کوشش کتا ایک کردہ مائیر جنے مولانا ہدایت الرحمان چا بلوچستان جنین چکام پہیلی بلوٹیت آئیے گشتک کے BMCA جنک کے نو دربر آسٹلے جیڑہا زہر شانی کنگاہاں من امی جاہا ای جیڑا دیما آورتگت داں کے ای شرف مندیں ادا رہا اس جیڑا گچو گیوار بھی بلے ایش جا جیڑا دیما آرگا پد ہم ایچ پے میں گیشو گیواری دیما نیاتک یہ پرمن پشومانی گپے آئی گشتک کے نرسنگ کالجے نو دربر زہر شانی کنگاہاں پا بجن گشیں کہ میں مات او میں جنک پا ناداز رسی روڑاں درد کگاں ای دورہ ای اسمبلیہ من جنی آدم نشت نکنا گورے گپاں بلوچستان اسمبلی باسک شکیلہ نوید دہوار پس زہر شانی ڈننا در کب تک عبید چریشاں بلوچستان نیشنل پارٹی بنجاہی جنی آدم کارگشاد بلوچستان اسمبلی باسک شکیلہ نوید دہوارہ اسمبلی دلگوش داتگیں بن گپا BMCA جنکانی ہاسٹل اور نرسنگ اسٹاپے زہر شانی باروا جیڑا دیما اور تک پریشہ بلوچستان اسمبلی اسپیکرہ فیصلہ داتک جان سلامتی وزیر سید احسان شاہ او خزانگ وزیر سردار عبدالرحمن کیتران شکیلہ نوید دہوار شائنہ کاکڑ اور ڈاکٹر ربابہ بلیدیہ ہوار کمیٹی جوڑ کو تک کمیٹیہ نرسنگ اسٹاپ ماں بلوچستان اسمبلی اور تک او آنے جیڑا و جنجال گوش داشتگن او آہنا گشو گیوار کنگے صدقی داتک وحدی کے نرسنگ اسٹاپا پری جہدہ شکیلہ نوید دہوارے شگر و منت گپتگ بلوچستان فزیوتھراپی ایسوسی ایشن چیدگی شد ہڑتال کیمپ ذک 14 روچا کوئٹہ پریس کلب دیما برجہ بتگ زندے جتا جتائیں پیڑانی مردمہ کیمپ پا گوراہاں ام سنتی درشان کو تگ آہاں گشتک کے 14 روچنت ادا روڑے سرا شد ہڑتالی کیمپ برجائنت بلے میں نمائندہ شکلیں وابانند چوتی ڈبہ پراموشاں اہم بلوچستان حکومت سرا ایراد گپتا کو گشتک کے گوں فیزیو تھراپسٹاں حکومت ناروائیں تو دل پروش کنوکیں دومی نیم کا بلوچستان حکومت جارکش بلوچستان فیزیو تھراپسٹانی شد ہڑتالی کیمپات کگ BPA لوٹاں زاندکار بوگرند جارکشا گشتک کے درست لوٹ برحق کا جارکشا گشتک کے فیزیو تھراپی پیڑ تیوگیں جہانا سک باز ارزش دیگ بھی فیزیو تھراپسٹانی ای جڑہاں بلوچستان سر وزیرہ سر کنے بلوچستان فیزیو تھراپی ایسوسی ایشن نیمگا گشک بتک کے داموتی راستیں اور برحقیں لوٹانی سرجمیہ جہدہ برجہ داراں گارو بیگواہیں بلوچانی کاسو عزیزاں کراچی پریس کلب دیما زہرشانی کیمپ بھرجم داشتگ زہرشانی کیمپا سعید عمر عمران عبدالحمید زہری او ایدگی بیگواہیں بلوچانی کاسو عزیز نندوکانت زہرشانی کنوکاں چا سندھ حکومت رینجرز کاؤنٹر ٹیررزم ڈپارٹمنٹ او ایدگی حاکم او کارداران دزبندی کو تک کہ آہنی بیگواہیں کسو وارث بازیاب کنک بباں داں کے خاندان غم و گڑتی دور بباں
وحدے کے کوئٹہ پریس کلب دیما وائس فار بلوچ میسنگ پرسنز شد ہڑتالی کیمپا 4684 روچ سرجم بتگ بزاں شد ہڑتالی کیمپ 13 سالے سپر گڈسری روچ آنند. وائس فار بلوچ میسنگ پرسنز وائس چیئرمین ماما قدیر بلوچہ بیگواہیں بلوچانے جیڑا ہے باروا گپ جتگ گشتگ کہ مروچی ہم ہزاراں بلوچ ورنہ زندانہ بندی گاں او بازیں زانگ نبند چون او کجا ہاں آہنی مات سکیں درد و دورانی دیم پانا اشیا ہما مات مارت کاں کہ آئیے لاڑیں بچ بیگواہیں. مروچی بلوچستان جتا جتائیں دمگاں روڑے ویلاں سے مردم بیران بتگ او 25 ٹپیگ بتا. ای ویل خزدار او خلات دمگاں بتگاں یک ویلی باغبانہ آچرا بتگ 2 گاڑیاں ڈوک وارتگ چریشے 2 مردم بیران بتگ او 2 ٹپی بتگ. وحدے کے دیگی یک ویلیا باغبانہ زاوا کراسا بسی ویل آماچ بتگ چریشے 5 مردم ٹپی بتگ. ہمیں پیم کلاتا سنگدا سے جبتا کسانے گاڑی یا گوں ویگن یا ڈوک وارتگ یک مردم بیران بتگ وحدے کے 14 مردم ٹپیگ بتگ. وحدے کے کلاتا مرجان چیک پوسٹ جبتا سوزوکی گاڑی ویلے آماچ بتگ چریشے 4 مردم ٹپی بتگ. ای کلین ٹپیگ پا وحد کلاتو خزدار اسپتالا علاجا سرکنک بتگانت. پیشا اپوزیشن ڈھلکچار کتگ او فنڈ گچے نبوتگیں مردمان دیگ بتگاں ملک نصیر شاہوانی. بلوچستان اسمبلیہ بجٹ دیوانہ وتی مارشتاں در انگاز کنانا BNP پارلیمانی راہشون ملک نصیر شاہوانیہ بجٹ آرا شر لے کتگ و گشتگ کے 2018 حکومت جوڑ بوگا پد بلوچستان اپوزیشن پارٹیانی حلقہ ڈالک چار کنک بتگانت او گچین نبوتگی مردمانا فنڈ دیگ بتگانت. پاری اسمبلی باسکاں بختر بند گاڑی دنبا دیگ بت آنی علاپہ مقدمہ جوڑ کنک بت. اسمبلی باسکاں بازیں روچے میں تانہا گوازینت آیا گشتگ کہ مروچی درستیں الکہانی واسطہ فنڈ گشینک بتگ ایش میں جہدانی بروردیں. آئی گشتگ کہ کوئٹہ ہوار بلوچستان بازیں الکہی پد منتگیں اودا پا ورگا آپ نیست جان سلامتی و تعلیم آسراتی نیست اور بنوکی ہمک پیم آسراتی کمی ہے. ای الکا گیش چارو گزار او فنڈ دیگ بیواں. آئی گشتگ کہ بلوچستان بجلی مزنے بحرانی است گستنگ روچاں کشارکاراں 5 کلاکاں زہر شانی کتگ سر وزیرہ گورہاں گندن نند کتگ پیشا 4 کلاکا بجلی داتگیش نو جاور کمیں گہتر بتگاں بلے ایش ہم طلبہ پورا کنگا نہاں. بجلی طلب 1100 میگا واٹ انت او وحدے کے رسگاہند 600 میگا واٹ تنیگتا کشارکاراں 60 ارب کلدارے تاوان بتگ. دمگی او میاؤستمانی احوال چا مراکشہ اسپینا راوکیں اجدہ باروٹی بیران بتگ او بے حساب ٹپی بتگ. چا مراکشہ اسپینا راوکیں اجدہ باروٹی بیران بتگ او دیگی بے حساب ٹپی بتگ. 2 کلاکا گوں باڈرے کارداراں جنگو مڑ بتگ چریشہ یک کاردارے بیران او 140 ٹپی بتگ بلے 100 باروٹی پزور اسپینا داخل بتگاں. منشیات چوش وروکا مچاگردہ ورانے قانود او پارلیمانی کارانی کارگشاد ڈاکٹر ربابہ خان بلیدیہ گشتہ کہ منشیات چوش وروکا مچاگردہ ورگائیں. اقوام متحدہ رپورٹ ردا پاکستان 76 لاکھ مردم منشیات آماچ ہیں. وحدے کے بلوچستان 6 لاکھ مردم منشیات کارمرز کاں ملکہ منشیات گیرودار کنگے واسطہ گامگیش زورک کپی او قانود سازیہ رگیش سیت مند کنگے ضرورت ہیں. ٹک ٹاک دنیا ہے دوستریں ویب سائٹ نامنتگ اگن جست کنک بی کہ دنیا مردم چا درستان گیش کجام ویب سائٹ چارنت اسی راستیں پسند گوگل بلے 2021 ای وش نامی گوگل بدلا ٹک ٹاکا گون بتگ. ای وحدہ کلاؤڈ سروس کمپنی کلاؤڈ فلیارا گشتگ کے 2021 دنیا ہے ناماوریں ویب ایڈریس اعزاز ٹک ٹاکا چا گوگلا پچ گپتگ. ای ہما کار بتگ کہ فیس بک کو مائکروسافٹ ہم مزنے زوری جنگ پد ہم زرتو وتی نامہ کوتنا کتگ.
کلاؤڈ فلیر نیمگا سر روچے نوکیں ڈیٹا شینگ بوتگنت اشان ردا گوگل پدا دنیا ہے ناما ورتریں ویب سائٹ جوڑ بوتا. اشتنت احوال پنوکتریں احوالاں میں ویب سائٹ اور یوٹیوب چینلہ بچارت. یہ بلیٹن تکنیکی شونکارت عمر کریم بلوچ اور شونکارت کمبر مالک بلوچ. مناگوں بلوچستان افیئرز ٹیم با موکل بھی دیت روچ وشبات.